الله تون بچاء منهنجا مولا بچاء مان کي توبه جو وري مان محبوبه سان ملڻ اچان. هي ڏنڊو ساڻ اٿس پوء جي وت ئي نه هڏ گڏ ڪٽي ڇڏيندو منهنجا مري وياسي. هڪ ته هتي ڌپ به آهي الائي اسٽور آ الائي ليٽرين اٿن الائي ڇا آهي ڪو ناگ باگ نه هجي ڇا ڪيان ڪي ها هڪڙو ڪم ڪيان ٿو يار ڏي فون ڪيان ٿو مير ڏي ان جي واپڊا وارن سان ياري آ چوانس ٿو هڪڙو 5 منٽ بجلي بند ڪرائي ته مان نڪري وٺان هتان. کڻي ٿو ڇو نه هاڻي هي موالي هوندو سڄو ڏينهن ڀنگ جي ڪڍ. وري ڪنهن جي فون آ هن ٽائيم تي اڃا مس پل پٽاڪا هڻي سمهون. هن ٿلهي جي فون وري اڄ ڪيئن نه پئي آ. ڇا جي ڪا هن فون ڪئي آ. هلو ٿلها. ها مير مان کيرو ٿو ڳالهايان تنهنجو يار. وري ڇا ٿي نڀاڳا. وڏو چڪر ٿي ماسان ٻيلي منهنجي هيلپ ڪر ٿا. ٻڌاء ٻڌاء ڦاٽ. ٻڌايائين ٿو ٻڌايائين ٿو اصل چڪر ٻڌايائين ٿو. مسئلو اهو آ توکي ته خبر آ مان محبوبه سان ملڻ ويندو آهيان. ها ها. ان جي گهر هر مهيني. اڄ جيئن ئي مان ان جي گهر ويم ته مان ان جو ڀاء اچي ويو. اي مان ڪارو رڦ ۽ وڏي بانس جي لٺ اٿم اٿس. مان کي ڏٺئين مان ٻيلي هن جو اسٽور آ الائي ڪچن ٿن الائي ڇا ٿن هتي لڪيو ويٺو آهيان. هو ٻارهون در تي لٺ جهليو بيٺو آ. مان ائين چوانء ٿو تنهنجو يار آهي نه واپڊا وارو. ها. ان ڏي فون ڪر به ڇڙو 5 منٽ بجلي بند ڪري. جيئن بجلي بند ٿيندي نه مان ئي ڀت کان بل کائي اوڏو ٽپي ويندم. هاڻي جي مان فون ڪيان ان ڏي اهو بجلي بند ڪري پوء تون ٽپ کائي نڪري ويندين. مجبور آهيان مان الله جو قسم آ گرمي آ ٻيو تپ آ مان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. او وير ويلي پيء جي پئي ٿي. آهستي ته ڳالهايان وري رڙين تي هو نه اچي. اهو قرآن ٿي منهنجي مدد ڪر ادا. مير منهنجي هيلپ ڪر مان مردو مانء مير. ابا مير منهنجو يار آ منهنجو دوست آ. زندگي ۾ ڪو ڪم ناهي چيو اڄ دوستي نڀاء. اڄ پنهنجي يار کي بچاء ابا. منهنجي پيء کي توبه جو ميرا عشق ڪيا. اها ائين سمجهه منهنجي جيڪا محبوبه آهي اڄ کان پوء منهنجي ڀيڻ آ منهنجي ماء آ منهنجي زندگي بچائڻ منهنجا ننڍا ننڍا ٻچا آهن ابا. هاڻي بس رو نه. آ نٿو روئان نٿو روئان. ڪيان ٿو اهو منهن ڪارو ڪيانس ٿو فون اونئن به ڪڻڪ جي ڳوڻي به ڏيندو هانس سارين جي ڳوڻي به سوپر جي ڏيندو هانس ڪيانس ٿو فون. ڪريس فون مان ويٺو آ ٺيڪ آ. آ ٺيڪ آ ٺيڪ آ. ها آ مولا بجلي وڃي. خدا جي ڪا مار پئي ته عاشقن جي به ڏس نه بس سنجهو نٿو ٿئي سلام عليڪم ڄڻ پيء جو گهر اٿن هاڻي وري هن جو نمبر الله ڪري کڻي. ڪاڏي ويندو؟ آيو ته هيو پر ويو ڪاڏي؟ ڪاٿي لڪيل آ؟ ڇڏيندومانس ته نه اڄ انهي کي. منهنجي غيرت کي لڙڪاريو اٿئي. ڇڏيندومانس ته نه. وري کير آ. اڙي ميرو موالي جي فون آ. هن کي وري ڇا ٿيو؟ هلو. السلام عليڪم جاني ڇا حال آ. وعليڪم السلام خير تون ٻڌاء. ادا اهو عرض اهو. ڪهڙو؟ ٿري لين ناهي؟ ٿري فيڊر. اها ته بند ڪر. ڇو ڀلا؟ ادا اصل مسئلو اهو آ هاڻي توسان ڪهڙو ڪوڙ ڪهڙو سچ. مانجو يار آ هڪڙو لوسي اهو مڙي ويندو آ پنهنجي يار سان ملڻ. جيئن اتي ويو آ ته ان جي ڀاء هن کي ڏٺو آ اصل در تي ويٺو اٿس هاڻي اهو اتو نڪري ڪيئن؟ مين مسئلو اهو آ 5 منٽ تون بند ڪر ته هو اتو نڪري ويندو ڌپ ۾ مري ويو نڀاڳو. نه نه اهو ته تنهنجي ڳالهه صحيح آ بجلي بند ڪيان ٿو پر اهو لڪيل ڪاٿي آ انهي جي گهر ۾؟ الائي ته اهو چئي ٿو اهو اسٽور روم الائي ڇا اهو ڪاٺيون ٻاٺيون پيون هن چي ڌپ هي چي ڪو نانگ ٻانگ نه ڏنگي ان جي ڪري بس 5 منٽ مهرباني ڪر بابا. بس هن چڪر توکي ٻه ڳوڻيون ڏيندو بس اهو مانجو سوال من اهو ها ٿري لين ٿري لين. ٺيڪ آ ٺيڪ آ بند ڪيان ٿو بجلي. مهرباني جلدي بند ڪري اڙ مري ويندو نڀاڳو اڳي ٿلهو آ. بند ڪيان ٿو بند ڪيان ٿو. اسٽور روم ۾ لکيل آ. اڇا اسٽور روم ۾ لکيل آ. تون اسان جي گهر اتان ڪيڏي وان؟ بجلي بند ڪرائي ٿو اسٽور ۾. مونکي معاف ڪر، مونکي معاف ڪر. نه ڇڏيندومانس. اهو اسان جي غيرت سان کيڏيو آ، نه ڇڏيندومانس. اي ابا، منهنجي پيء کي توبه جي ميرا مان عشق ڪيا. خدائي کان مار پوندئي مير، تو مل مان سان توکي جو بجلي واري ڏي فون ڪري، تون وري محبوبا ڏي فون ڪئي، منهنجي محبوبا جي ڀاء ڏي. پڄان مير، تنهنجي گهر تائين پڄان مان. چريو ٿي ويو آهيان، ڀت کي ٿو کڙڪايان. آهستي واسطي. مير، معاف ڪر دا، معاف ڪر. اڙي مان فقير ٿورئي آ، پنا ٿورئي ته تنهنجو يار آ کيرو. خدائي مان به ڪنهن حالت ڪئي ٿي؟ تو مان توکي چيو ته واپڊا واري ڏي فون ڪر، بجلي بند ڪري، تو وري منهنجي محبوبا جي ڀاء ڏي فون ڪئي، ڇو؟ اڙي اهو ته واپڊا وارو هيو، مان کي ڪهڙي خبر ته تون واپڊا واري جي ڀيڻ سان کريل آ. مان تو ڏي فون ڪئي نه، مان چيو ٿري لائن بند ڪر ته مان تنهنجي نڪري اچي اهو لوسي. اهو ٿي سائين جو ئي گهر ئي وڏا کي موچڙا لڳا ٿي. ايڏو ڪٽيو اٿئي؟ پاڻي پيار، پاڻي مٿو ڦري ٿو مانکي. ويا شاهه ۾ ملي مان ڊاڪٽر کي ڏيکار، مان مرندو مارو ٿو. اچ اچ، توکي ڊاڪٽر ڏي کڻي هلان، ڏيکاريائين. ٻيهر ويندي عشق ڪندين؟ توبه توبه، مانکي ڪوئي ڪي توبه توبه. ها هل. لڳي ڇو مان غير نٿي ڇورا جائي ڪار مان هل ادا. ابا، لٽ نه آهي. ها.